اسان سان توهان خدا راڻي مدد ڪيو اسان ڪاڏي وڃون اسان کي ڪٽي ڇڏيندا اسان کي کڻي ويندا هاڻي به اسان جي جلباڻي امتياز جلباڻي آيا لٽا مان ڦاڙي اسان کي زوري کڻيون ٿا وڃن اسان ڪاڏي وڃون اسان جي مدد ڪيو امتياز سعيده لاشاري لاڙڪاڻي آ. مسئلو اهو آهي ته اسان کي پنهنجو پيء ڪري ٿو مجبور ڪني ڪم ڪرڻ تي نه ٿا ڪيون ته اسان کي نشو ڪري آئس پي منهنجو چاچو ۽ منهنجو پيء ته چون ٿا نه ڪندينء نه ڪندا ته اهو هٿ ٿا وجهن ڪٽين مارين ٿا اسان کي هيء منهنجي ڀيڻ آ نويدا رياض لاشاري نياز لاشاري. هو چون ٿا ڪنو ڪم ڪيو نه ته اسان توهان کي ڪٽينداسين مارينداسين نه ٿا ڪيون ته اسان کي هٿ ٿا وجهن ڪٽين ٿا منهنجون ڦڦيون به انهن سان ٻڌل آهن يڪو اسان اتي لاڙڪاڻي ۾ رهنداسين هاڻي اسان اٺين رات هت آيا آهيون امي وٽ رات جو ابو آيو آهي هٿ وڌا اٿئي امي رڙيون ڪيون اٿس ڇا آهي ڇا آهي ته مون کي چئين چي امي کي چئين چي نه چي هي ڪم ڪرڻ هيئن ٿو ڪرين امي چئو اسان کي تون ٻڌاء سڌي ڳالهه ڇا مسئلو آهي ته امي کي چيم امي هتان کان وٺي ڳالهه هيء ابو اسان کي مجبور ٿو ڪري ڪني ڪم ڪرڻ تي هيء منهنجي ڀيڻ آهي، هن کي کپايو اٿئي دستين وٽ، هو اسان جي در تي ٿا اچن، چون ٿا منهنجو پيء رياض لاشاري هن کي چيو اٿئي چي کپائي هيء ڇوڪري اسان کي ڏي ڪڍي آهي، مون کي به چون ٿا اها به ڏيو ته اسان منهنجي مامن تي چون ٿا ڪوڙ الزام هڻائينداسين هن کي ڪٽي ماري ڪري منهنجا ماما سڌا صاف ماڻهو آهن منهنجو ڀاء به سڌو صاف ماڻهو آهي اسان سان توهان خدا راڻي مدد ڪيو اسان ڪاڏي وڃون. نياز لاشاري رياض لاشاري منهنجو پيء آ ٻئي ڄڻا منهنجي ڦڦيون به هن سان ٻڌل اهي تنگ ٿا ڪرن. جلباڻي به تنگ ٿا ڪرن اهي چون ٿا هي ڇوڪري ڪڍ ممتاز امتياز جلباڻي ۽ اهو وهاب جلباڻي ان جو پيء آ اهو مري ويو آهي باقي جيڪو آهي امتياز جلباڻي اهو اسان کي چئي ٿو هي ڇوڪريون ڪڍي ڏيو. اهو ڇا جي ڪري ٿو چوي اهو؟ اهو چئي ٿو ڀئي ان سان بس ٻڌل آهي نه ان سان ٻڌل آهي ان جو رشتيدار به ڪجهه نه آهي جيڪو نياز آهي نه ان جي نياڻي ان کي ڏنل آهي ان سان ٻڌل آهي چئي ٿو اهو ڪڍي ڏيو اسان جو ڪجهه نه لڳي اهو منهنجي نياز چاچي جو نياڻو آهي ها توهان جو مطالبو ڇا آهي توهان ڪيئن مطالبو ٿا ڪيو؟ مطالبو اهو آهي ته اسان بس مدد ڪيو هي ياسين کڻي آيا آهيون اسان کي ماري ڇڏيندا ڪٽي ڇڏيندا اسان جي مدد ڪيو اسان ڪيو آهي اسان ايس ايڇ او وٽ وياسي اين سي به ڪرائي آ اسان کي ڪٽي ڇڏيندا اسان کي کڻي ويندا هاڻي به اسان جلباڻي امتياز جلباڻي آيا لٽا مان ڦاڙي اسان کي زوري کڻيون ٿا وڃن اسان ڪاڏي وڃون اسان جي مدد ڪيو امتياز جلباڻي چون ٿا اسان کي ڇوڪريون ڪڍي ڏيو ڌمڪيون ٿا ڏين انهن مامن کي چي ماري ڇڏينداسين اسان منهنجو ڀاء هڪڙو آهي. ڀاء ڏوهي آهي ائين ٿا چون منهنجو ڀاء به ڏوهي نه آهي منهنجي مامي تي به ائين ٿا چون چي مدد ڪيو اسان جي اسان کي ماري ڇڏيندا کڻي ويندا منهنجي ڀيڻ کي به کڻي ويندا ايس پي کي ڊي ايس پي کي درخواست ڪيون اسان جي مدد ڪيو اسان کي نياڻين کي ماري ڇڏيندا اسان ڪاڏي وڃون نه ته اسان پوء هڪ جج ڏي وڃون ڪاڏي وڃون اسان اسان کي ماري ڇڏيندا اهي. اسان مان اسان کي اغوا ڪري ڪري چون ٿا انهن تي ڪوڙو ڪيس ڪيو منهنجي ڀاء تي منهنجي مامي تي اهي سڌا صاف ماڻهو آهن انهن جو ڪوئي قصور ناهي هاڻي کڻن اهي ٿا ته ڪٽي ماري چون ٿا هن تي ڪوڙو الزام ڏيرايون منهنجي مامي تي سراج تي ها منهنجو پيء منهنجو چاچا اهي ٻڌجي ڪري پاڻ ۾ چون ٿا. ڪجهه به ٿيو رياض لاشاري منهنجو چاچو نياز لاشاري ضمير گولو امتياز جلباڻي ۽ ميو موبلي وڏيرو موبلي ۽ دستي حاجي وڏيرو موبلي هن جي گهر ايندو آهي بروهي ها ۽ اهو ته دستي حاجي اسان ڪجهه به ٿيو ذميوار اهي آهن.